پاکستان، سمجھتے نا؟ اے پاکستان بنتا و کلمہ نام سرا۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ اے پاکستان کلمہ نام سر بنتا۔ سمجھتے نا؟ ایشی کا لاکھوں مردمانی قربانی، آہانی مطلب ایشی کہ ہجرت، آہانی عصمت دری، آہانی عزتانی پامالی، آہانی مالانی ختم بوگ، آہانی در پدر و خاک پر سریا چی بعد اے ملک را حاصل بوتا۔ اسلام نام سر۔ لا الہ الا اللہ، نور پاک، نور محمد، مہدی رسول اللہ، صاف۔ اگر عاصمی نزانتکاری کتا، بالکل عاصمی آرا دنیا دیما آگی تو گشگی انت کہ من غلط کتا۔ اگر تو جان بوجھ کر کتا یا کہ تو نزانتکاری کتا، دوئیں حالت تو کئی کفر انت۔ تو منی عزیز تو توبہ کن، بالکل عوام سرا ما اے گپا تئی سرا ما دیگا ہوں کہ تو خاموش مبو۔ اگر تو خاموش بوتے، قیامت تا اللہ دیما ترا جست بی، من بری الذمہ ہوں۔ اڑے شاباش ایں، شمئے دست قادیانی نرسی، کوجہ نرسی، بیا کراچی مطلب کوجہ دیما برا، تو ایک ہبر بکن، مطلب سلام کناں۔ بس ہمے زگری کہ اصل ترا آسان دست کپتا، پنجاب، اڑے شرم بکنے، بے غیرتاں، کم نسلاں، وتی جندے برات ءِ دشمن یار۔ دیوار چینا پروش نہ کنے، کومرا پروش، بدقسمت۔ لٹا نہ، شر ورننگا نہ، بچکاں برتا گدان کشتا، پوٹ کشتا، شر کتا یلہ دا، توبہ داتا، بے عبرت دہکانے بلیدی۔ و سلوی چبی دہکانے، شر نو کہاں اے رستے۔ یہ غلام، غلام گو ما کہے کپی گو۔ صحیح ہے۔ شر راہ دا لاتے دگری سرا۔ ما راہ دا قوم سرا، می قوم ہوا گونن گو، مشان سرا ما راہ دا یکے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سوشل میڈیا و ایدگہ بازیں ذرائعاں چہ بازیں گپ و تران دیما پیداک اَنت۔ ایمان و اسلام ءَ را مرچی باندا لہتیں نام نہاد ملا کہ استاں، آہاں لیبے جوڑ کتگ۔ ایمان چی چیزے نام ایں؟ آ کجام مردم ایں کہ آ کجام چیزاں بہ منی کہ تو آئی ءَ را اسلام ءِ دائرہ ءِ توکا کستیں شامل کنے؟ آ بنیادی چیز قرآن مجید ءِ توکا ہم بیان بوتگاں، حدیث ءِ توکا ہم بیان بوتگاں۔ آ پنچ چیزاں: اللہ ءِ سرا ایمان، اللہ ءِ کتابانی سرا ایمان، آسمانی کتابانی سرا، پرشتہانی سرا ایمان، و رسولانی سرا ایمان و آخرت ءِ سرا ایمان۔ ہر آ مردم کہ اے پنچیں چیزانی سرا ایمان کاری، آمنت باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ والیوم الآخر، اے پنچیں چیزانی سرا ایمان کاری، آ اسلام ءِ قانونی حوالہ، اسلام ءِ دائرہ ءِ توکا داخل بی، آ اسلام ءِ منوگر بی، آئی ءَ را مسلمان گوشاں۔ مرچی باندا خامخائیں بحث چست کنگ بوتگاں، یک مردمے کہ استیں، یک معمولی گفے گاں، ڈائریکٹ کہ استیں فتویٰ جاری بی کہ تو اسلام ءِ دائرہ ءَ چہ ڈن ئے۔ آیا اسلام چی لیبوے شما اسلام ءَ را جوڑ کتا، اسلام ءِ دائرہ ءَ چہ ڈن ئے؟ کجام بنیاد ءَ اسلام ءِ دائرہ ءَ چہ ڈن ئے؟ اے پنچیں چیزانی اگاں منوگر ایں تو کجام بنیاد ءَ آئی ءَ را کسے اسلام ءِ دائرہ ءَ چہ ڈن کنگا ئے؟ نکاح پرشتا، اسلام ءِ نکاح آیا لیبے کہ نکاح پرشی؟ نکاح یک کستیں زندگی ءِ، سرجمیں زندگی ءِ یکے گوما گوازینگ ءِ یک ایگریمنٹے۔ آ پہ کستیں چار لبز ءِ ادا کنگا یا کہ استیں دگہ چیزے متعلقہ وتی رائے بیان کنگا نکاح گوں چے تعلق؟ نکاح ہما وھد ءَ پرشی کہ دوئیں ننداں پیسلہ کناں کہ مرچی ءَ دیم ما تو یک جاگہ بوت نہ کنیں، ما ایگریمنٹ ءَ پروشگا اوں۔ نوں کستیں نکاح پرشی۔ نکاح ءَ گوں اے چیزاں چے تعلق کہ مرچی باندا کستیں سوشل میڈیا ہر گپ ءِ سرا کستیں دومی گپ بی ایمان ءَ تازہ بکن اور نکاح تی پرشتا۔ اے زاناں چے کستیں اسلام خدائے مذہب ایں یا کہ شمئے لیب ایں کہ شما وتی لیبجاہ جوڑ کتا؟ تو اے سرجمیں گپ کہ استیں گوں اسلام ءَ ہچ وڑیں سیادی نہ داراں۔ اے چیزے مردماں کہ استیں اسلام ءَ پہ وتی ذاتی مفاد ءِ خاطرا کارمرز کنگا آں۔ و اسلام چوشیں چیزے نہ کہ آئی ءَ کہ استیں زور و زبردستی کنگ بہ بی۔ اسلام کہ استیں امن ءِ پیغام ایں، محبت ءِ پیغام ایں۔ گوں امن ءِ گوما، گوں محبت ءِ گوما، گوں ادب ءِ گوما، گوں عزت ءِ گوما وتی گپ ءَ دومی ءِ کرا سر بکن۔ آ ہم سرجمیں چیزاں بچار کہ کدی کجام ٹیمبا کئی کرا چے گپ من جنگی ایں، تاکہ گپ کہ استیں مؤثر بہ بی، آ تئی گپ ءِ گوش ءَ دارگ ءِ واستہ تیار بہ بی۔ تو اے کہ استیں مرچی باندا مئے چیزے ملا ہاں کہ آ گوشاں لازم کہ استیں مئے گپ منگ بہ بی۔ اے قرآنی رویہ نہ اے۔ قرآن مجید ءِ توکا تو پیغمبر ءِ متعلقہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءَ را کستیں اللہ تعالی وہدے کہ پیغمبر وتی ذہن ءِ توکا ہمے گپ ءَ پیدا کن کہ من انچو مردماں را دعوت دیگا ہوں، یک مردمے منی دعوت ءِ قبول کنگ ءِ واسطہ تیار نہ اور کس مردم کستے منی ہمراہی واسطہ تیار نہ۔ باید ایں سجیں منی گپ ءَ مناں، پرچہ کہ ما حق ءِ سرا۔ گڑا اللہ تعالی کستیں پیغمبر ءَ را گوشی کہ تئی کار اے نہ کہ تو مردمانی سرا نگران جوڑ ببو، وکیل جوڑ ببو، آ تئی کار نہ۔ قرآن مجید اے چیزا را بیان کنا سورہ ہود ءِ توکا۔ و ما سورہ، اے مضمون باز جاگہ بیان بوتا قرآن مجید ءِ توکا، بلے سورہ ہود ءِ توکا ہم بیان بوتا کہ ما انا علیکم بحفیظ۔ کہ ہستیں ترا ما مردمانی سرا نگران جوڑ نہ کتا۔ تئی کار صرف پیغام ءِ سر کنگیں۔ پیغام ءَ سر کن، رزلٹ چے در کے آئی ءِ ذمہ دار منو۔ اے پیغام ءَ گوں محبت ءِ گوما، گوں کستیں عزت ءِ گوما، گوں ادب ءِ دائرہ ءَ مردمانی کرا سر بکن۔ رزلٹ ہرچی کہ آئی ءِ ذمہ دار من بزانی، منی بندہ بزان۔ پیغمبر ءَ را اللہ تعالی اے گپ ءَ گوشگا ایں۔ مرچی یک عام ملائے در کے کہ ہستیں آ گوشی ہرچی من گوشگا آں حرف آخر ایں اور منی گپ لازم منگ بہ بی، لازم زورگ بہ بی۔ ترا کیا وکیل جوڑ کتا مردمانی سرا؟ تو وکیل نہ ئے مردمانی۔ تو تئی کار اشیں کہ اگہ تو یکے ہمدرد ئے، گمگسار ئے، یک مردمے لوٹے کہ استیں راہ راستہ بیتیں، تئی کار اشیں کہ تو گوں محبت ءِ گوما، گوں عزت ءِ دائرہ ءِ توکا آئی ءِ کرا برو منند، آئی ءَ را اے باور بکن کہ تو آئی ءِ گمگسار ئے، آ بزان کہ استیں واقعی تو مذہبی حوالہ ءَ چیزے ءَ سرپد ئے، واقف ئے، اور وتی رویہ انچو بکن کہ آ ترا وتی دوست بسمجھی۔ نوں تو آئی ءَ را گپے گوشے کہ استیں آ تئی گپ ءَ گوش داری۔ تو آئی ءِ کرا روگا چہ ساری آئی ءَ انا ءِ توکا چگل دی، آ چون تئی گپ ءَ گوش داری؟ انسان ءِ احساسات، جذبات کہ استاں، آ سجیں جذباتانی سرا کہ استیں انا ءِ جذبات باری ایں، چاہے نفرت بہ بی، چاہے محبت بہ بی، چاہے ایدگہ جذبات بہ باں۔ جذبات انسان وہدے انا ءِ توکا تو چگل دا، آ شر بہ بی، غلط بہ بی، تئی گپ ءَ گوش نہ داری۔ کوشش ہمے بہ بی کہ انا ءِ چگل دیگا چہ ساری آئی ءَ را تو کستیں وتی گپ و تران آئی ءِ کرا ایر بکن، گوں عزت ءِ گوما، گوں ادب ءِ گوما، گوں دلیل ءِ گوما، گوں ایویڈنس آئی ءِ کرا ایر بکن۔ اگاں آئی ءَ ایشی برخلاف ترا دلیل دا تو آئی ءِ گپاں گوش بدار۔ نوں کستیں یک رائے قائم بکن یک چیزے متعلقہ۔ تو ساری ءَ مردماں را کستیں انا ءِ توکا چگل دیگا، آئی تئی گپاں چون گوش داری؟ اور دومی گپ ایشیں کہ اسلام کستیں تشدد ءِ مذہب نہ ایں کہ لازم کستیں تو گوشے پلان مردم، پلان فرقہ، فلان کستیں لازم کستیں اسلام ءَ قبول بکن۔ لا اکراہ فی الدین ءِ اصول کہ قرآن مجید ءِ توکا بیان کنگ بوتا، چی بیان کنگ بوتا؟ اے معمولی ایں کہ استیں اصول نہ قرآن مجید توکا بیان۔ انسان ءَ اگر اے کائنات ءِ سرا انسان راہ داتا، اے زندگی ءِ سرا غور بکنے، آ اے امتحان ءِ توکا کہ چگل دیگ بوتا، آئی ءَ اختیار داتگ، امتحان ءِ توکا چگل داتا۔ اختیار مبی، امتحان چہ کجا گرگ بیتیں؟ گوشگ ءِ مقصد اشیں کہ دنیا ءِ توکا انسان راہ داتا، اللہ تعالی اختیار داتا۔ اے شر ایں، اے خراب ایں۔ شر ءِ سیڈا روئے، خراب ءِ، یا کستیں خرابی ءِ سیڈا روئے، آ تئی مرضی ایں، ترا اختیار ایں۔ ادا ترا کس دخل اندازی نہ کن تئی زندگی ءِ توکا۔ مذہب تئی زندگی ءِ توکا دخل اندازی نہ کن، من خدا تئی زندگی ءِ توکا دخل انداز، ہاں، منی پیغمبر کاہاں گوں ادب ءِ گوما، گوں احترام ءِ گوما منی پیغام ءَ تئی کرا سر کناں، تو منّے نہ منّے، آ تئی کستیں رزلٹ ءِ ذمہ دار تو پدا وت بے۔ آ کستیں ترا نیاہاں گٹا نہ گراں، آ ترا کستیں تئی گوما نفرت نہ کناں، آ نیاہاں کستیں ترا نہ جناں کہ پہ زور اے چیزا قبول بکن، نہ۔ اے دنیا ءِ توکا ترا اختیار ایں، من ترا اختیار داتا۔ تو اختیار ءِ جندا کہ پچ گرگا ئے، ایشی مطلب ایشیں کہ تو فطرت ءِ قانون ءِ گوما کستیں جنگ کنگا ئے۔ فطرت ءِ قانون ءِ گوما تو جنگ کنگا ئے کہ تو اختیار ءَ پچ گرگا ئے انسان ءِ کرا چی، ہما اختیار کہ خدا ءَ داتا۔ مطلب ایشیں کہ تو خدا ءِ گوما جنگا ئے۔ گوشگ ءِ مقصد ایشیں کہ اے سرزمین ءِ سرا انسان کہ استیں، آئی ءَ را تو ستم کت نہ کنے ہچ چیز ءِ حوالہ، پرچا کہ آ امتحان ءِ توکا چگل دیگ بوتا، تو وتی پیغام ءَ آئی ءِ کرا سر بکن۔ اور اے پیغام ءَ کوشش بکن کہ پیغمبر ءَ کستیں کجام طریقہ اے پیغام سر کتا انسانانی کرا۔ ہما طریقہ کستیں اے پیغام ءَ سر بکن کہ یک مردمے ملوٹی بھی آئی ءَ قبول بکن۔ یک مردمے ملوٹی بھی آئی ءَ قبول بکن۔ اور پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ کستیں زندگی نہ نشتگ، کستیں نفرت ءِ بنیاد ءَ اے پیغام ءَ را دیما نہ برتا۔ آئی ءِ سجیں زندگی کہ ہستیں وہ محبت ءَ عبارت ایں، سرجمیں زندگی۔ چاہے آئی دشمن بوتگاں، چاہے آئی دوست، سجینانی گوما کستے محبت۔ ہر تلوار گونیں پہ جنگا پیداکیں اور ہمیں حالت تبدیل باں کستے پیغمبر آئی را کستے معاف کن تو لوگا را داں۔ تو گوشگے مقصد اشیں کہ اے پیغام آرا گوں محبت ء گوما کستے تو سر کنے، اے پیغام ء توکا اثری بیتیں۔ اور دومی گپ اشیں کہ معمولی ایں چیزانی سرا کستے مرچی باندا کہ فتوا دیما پیداکاں، اے فتوا ء اولی گپ اشیں کہ تکفیر یا کفر ء اختیار کیا داتا؟ آیا منا اے گپ ء اختیار کیا داتا کہ من فیصلہ بکنی کہ پلان مسلمانے، پلان کافرے؟ اے اختیار ء جند کستیں یہاں تک کہ پیغمبر ء را دیگ نہ بوتا۔ اے اختیار ء جند پیغمبر ء را دیگ نہ بوتا۔ پیغمبر ء را ہم خدا ء ذریعہ کستیں اے چیز ء کستیں اطلاع دیگ بوتا کہ استیں اے مردم کافراں، اے مردم مسلماناں۔ قانونی حوالہ ء یک مردمی ء کہ استیں ایمان ء پنچیں چیز قبول کتن کہ من اے چیزانی ذکر کو، قانونی حوالہ ء تو آئی ء را مسلمان مننے، آئی ء زبان ء سرا یقین کنے۔ اور پیغمبر ء سرجمیں زندگی ء بچار کستیں آئی ء بالکل ہمیں قانونی حوالہ ء کہ استیں یک مردمی آئی پنچیں چیز منتگاں، آئی ء را مسلمان منتگ اور اسلام ء سرجمیں چیز آئی سرا لاگو کتگاں۔ گوشگے مقصد اشیں کہ باقی ہرچی چیزانی بنیاد ء کہ مطلب مہدی علیہ السلام ء عقیدہ متعلقہ، عیسیٰ علیہ السلام ء عقیدہ متعلقہ کہ مہدی علیہ السلام کدی کیتیں، آئی زمانہ ء حوالہ اختلاف استیں۔ اے بنیاد ء تو یک فرقہ ء را اسلام ء دائرہ چہ چون خارج کنے، چون خارج کت کنے؟ اسلام ء تاریخ ء توکا تو بچار، مہدی علیہ السلام ء متعلقہ چیکا اختلاف استیں؟ شیعہ آنی وتی یک نقطہ نظرے، آ گوشاں مہدی علیہ السلام پیدا بوتا امام حسن عسکری ء لوگا۔ آ 255 ہجری ء گپا جناں۔ ہمے وڑا کستیں زیدیہ فرقہ استیں، ایدگی فرقہ استاں، آیانی وتی یک نقطہ نظرے، عباسیہ فرقہ ء وتی یک نقطہ نظرے۔ اور ہمے امت ء توکا کستیں ابن خلدون ء وڑیں مردم، ابن شلتوت ء وڑیں مردم، ابن تیمیہ ء وڑیں مردم کستیں دبستان شبلی ء سجیں عالم دین۔ ہندوستان ء توکا کستیں اگاں یک فکر علمی سطح پیدا بوتا دبستان شبلی ایں۔ آئی ء سجیں عالم دین کستیں مہدی علیہ السلام ء جند ء متعلقہ آئی ء را خرافاتی قرار دیں۔ آ گوشاں کستیں اے اسرائیلی روایت، اسرائیلی روایت ء چہ اتکگ، مئے توکا داخل بوتا، اے وڑیں عقیدہ ء جند کستیں نیستیں اسلام ء توکا۔ اور ہمے وڑا کستیں سنی مکتب فکر ء وتی یک نقطہ نظری مہدی حوالہ کہ قیامت ء نزدیکا کیتیں۔ ہمے وڑا ذکری مکتب فکر گوشی کستیں مہدی علیہ السلام اتکا پیدا بوتا اور سید محمد جونپوری، سید محمد مہدی علیہ السلام کستیں آ مہدی علیہ السلام بوتا۔ اے ذکری مکتب فکر ء فرق اشیں کہ زمانہ ء حوالہ صرف اختلاف استیں۔ اور ہمے وڑا کستیں اے امت ء توکا کستیں ہما مئے صوفیاء کرام کہ استاں، ہرچی کہ تصوف ء منوگراں، آیانی وتی یک نقطہ نظرے حوالہ۔ آ گوشن کستیں مہدی یک درجہ ء نام ء، یک مخصوصی شخصیت ء نام نہ، اور آ کستیں ہزاروں مہدی آیگ ء منوگراں، یکے ء نہ۔ تو ایشی ء بنیاد ء آیا چون فیصلہ کت کنے کہ کئے مسلمان، کئے کافر؟ اگر ایشی ء بنیاد ء فیصلہ کنے، گڑا وہ ایشیں کہ بیا سیدھا کستیں سرجمیں مردم من کافر قرار بدے، گڑا کس پش نہ کپی، سرجم مسلمان کستیں کافر قرار دیگ باں۔ گوشگ ء مقصد ایشیں کہ ایمانیات ء بنیادی پنچیں چیز کہ استاں، ہر مردماں منتاں، آ کستیں اسلام ء دائرہ ء توکا داخل بی۔ اے سرجمیں چیزانی متعلقہ، عیسیٰ علیہ السلام ء آگ ء متعلقہ اختلاف استیں، مہدی علیہ السلام ء متعلقہ اختلاف استیں۔ اشانی اور اے کستیں قرآن مجید ء توکا ظاہر ہے کہ یک چیزے بیان نہ بوتا، آئی حوالہ اختلاف بی۔ روایتانی توکا یک چیزے واضح نہ، آئی حوالہ اختلاف بی۔ آئی بنیاد ء تو کستیں یک فرقہ یارا، یک سیکٹ یارا سرجما کستیں کافر قرار دات کت نہ کنے۔ اور اے اختلاف، اگر اے اختلاف ء بنیاد ء تو کافر قرار بدیے، گڑا گوشگ ء مقصد اشیں کہ مسلمان توکا کئے پشت کپی؟ ذکری و خیر چلو، انگا کستیں مہدی علیہ السلام ء آیگ ء منوگراں، آ آیگ ء منوگراں، بلے اے وہ امت ء توکا انچیں کستیں فکرے ہستیں کہ آ وہ ایشی جندار سراسر نہ منی، ایشی را خرافاتی قرار دا، آئینی متعلقہ چی رائے قائم کنے۔ اور سجیں صوفیاء کہ ہستاں، آ وہ تئی سنی نقطہ نظر منوگر نہ۔ ابن عربی ء وڑیں مردماں بگر کہ ہستیں بایزید بسطامی بہ بی یا کہ ہستیں امام غزالی بہ بی یا کہ ہستیں تئی جنید بغدادی بہ بی، سرجمیں صوفیاء آ وہ دگہ فکری ء منوگراں مہدی حوالہ۔ و آئین ء بھی تو اسلام دائرہ چہ خارج کنے۔ تو گوشگے مقصد اشیں کہ ای ایمانیات ءِ لہتیں مخصوصیں پنچیں چیزاں کہ آ ہر گروہ ایشانی منوگریں، آ کسیں اسلام ءِ دائرہ ءِ توکا داخلیں، اسلام ءِ دائرہ ءِ توکا شاملیں، تو آئی ءَ را کسیں کافر قرار دات کت نہ کنے۔ او ہمے وڑا کہ استیں، مرچی باندا ملا اعجاز ءَ کہ استیں عاصمی نامیں کہ گلوکارے استیں، آئی ءَ لہتیں اشعار گوشتہ۔ آ اشعارانی توکا چوشیں یک چیزے بیان نہ بوتہ کہ آیانی بنیاد ءَ کستیں تو آئی ءَ را بگوشئے کستیں تو اسلام ءِ دائرہ ءَ چہ خارج ئے۔ ادا آیا حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ۔ کافی کستیں منی واسطہ منی شان والائیں رب کہ منی دل ءِ توکا آئی ءَ علاوہ کس نیستیں۔ ایشی ءِ بنیاد ءَ تو آئی ءَ را گوشئے بیا کستیں وتی اسلام ءَ رینیو بکن۔ آ کستیں گوشگائیں کہ دیدار ءَ گلیں مہدی ءِ۔ آیا مہدی ءِ انتظار ءَ تو نہ نشتگ ئے؟ تو نہ گوشئے کستیں من مہدی ءِ دیدار ءَ کنی؟ نور پاک ءِ لبز آئی ءَ کارمرز کتا، نور پاک ءِ تو معنی زان ئے؟ نور پاک ءِ معنی چی؟ نور پاک و پارسی زبان ءِ لبزے۔ پارسی ادب ءَ چہ کستیں اے زورگ بوتا اور نور پاک ءِ مقدسیں ہستیانی واسطہ کہ تو یک وہدے مردمے ءَ را کستیں عزت دیگ لوٹے، آئی ءَ را مقدس زانگ لوٹے، آئی ءَ را تکریم دیگ لوٹے، تو تعظیم دیگ لوٹے، آئی ءِ واسطہ نور پاک ءِ لبز ءَ کارمرز کنے۔ نور پاک ءِ معنی و پیغمبر و نہ، نور پاک ءِ معنی کستیں نبی و نہ۔ اگاں آئی ءَ گوشتہ مہدی ءِ نور پاک، مہدی ءِ نور پاک ءِ مطلب کستیں پیغمبر و نہ۔ مقدسیں ہستی ئے، تو آئی ءَ را عزت نہ دیئے، تو آئی ءِ واسطہ کستیں مقدسیں کلمات کارمرز نہ کنے۔ ہمے وڑا کستیں مئے کستیں ذکری مذہب ءِ توکا پارسی زبان ءِ ہرچی کتاب آیانی پارسی زبان ءَ لکھگ بوتگاں، پارسی زبان ءِ اثر رسوخ زیادہ ایں۔ آئی ءِ واسطہ اگر مقدسیں ہستی ءِ واسطہ اگر نور پاک ءِ لبز کارمرز کنگ بوتا، ایشی توکا چے غلطی ءَ، چے خرابی ءَ؟ آئی ءِ مطلب کستیں پیغمبر و نہ۔ محمد صلی اللہ علیہ وسلم ءَ چہ پد کستیں دگہ پیغمبر ءِ آیگ ءِ گمان ہم کئے کت کن؟ آخری پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم۔ ذکریانی سرجمیں کتاب، تفسیر ذکر وحدت، سید نصیر احمد صاحب ءِ کتاب، تفصیل ءِ گوما اے چیز بیان بوتگاں۔ پچ کن بچارے۔ آ سرجمیں چیزانی منوگراں۔ اور دومی اے گانا، اگاں کستیں گانا ءِ توکا کستیں لا الہ الا اللہ ءِ تذکرہ کنگ بوتا۔ لا الہ الا اللہ اگاں کستیں مردماں کفر ءِ توکا داخل کن، گڑا کئے پش کپتا مسلمانانی توکا؟ نور پاک جل اللہ، جل اللہ بھی کستیں خدا ءِ نام ءِ، خدا ءِ شان ءِ۔ جل اللہ، جا اللہ مالکنا۔ آیا اے کستیں، اے قرآنی لفظ نہ، ایشی معنی کستیں، تو سرپد ئے ایشی معنی چی؟ ایشی بنیاد آیا تو کستیں یکے ءَ را اسلام ءِ دائرہ چہ خارج کت کنے؟ اے بالکل کستیں یک اسلامی رویہ نہ، دینی رویہ نہ۔ ایشی ءَ را کستیں خامخا مردمانا اسلام ءَ چہ دور کنگا ئے۔ اے رویہ گوں اسلام ءَ چہ مردمان تو دور کنگا ئے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ رویہ ہمے بوتا کہ آ مردمانا کوشش کتا کجا نہ کجا کستیں من مردمانا مسلمان بکنی۔ و ما اے چیز ءِ دنبا کپتگیں کہ کجا نہ کجا ما مردمے کافر قرار بدییں۔ آیا مئے کستیں امام اعظم، امام ابو حنیفہ، امام ابو حنیفہ ءِ جند ءِ نقطہ نظر ءِ حوالہ زانے چی کفر ءِ حوالہ؟ امام ابو حنیفہ تو اے چیز ءِ قائل نہ کستیں کہ یک مردمے کفر ءِ فیصلہ یک انسانے بکن۔ کفر ءِ تعلق انسان ءِ کستیں ایمان ءِ تعلق گوں انسان ءِ دل ءَ ایں۔ و دل ءِ رازاں صرف خدا زان۔ من کستیں چون فیصلہ کنی کہ انسان ءِ دل ءِ توکا چی ہستیں؟ ہاں، قانونی حوالہ یک ریاستے بنی، آ ریاست ءِ توکا کستیں ہمے پنچیں چیزانی بنیاد ءَ تو فیصلہ کنے۔ بلے کستیں ایمان قلبی ءِ کستیں فیصلہ تو چون کنے؟ امام ابو حنیفہ کستیں وت اے چیز ءِ قائل نہ کہ ایمان ءِ فیصلہ کستیں انسان کت نہ کن۔ اور اے کہ فتوا وغیرہ دیگ بوگا، امام اعظم، امام ابو حنیفہ بالکل اے چیزانی منوگر نہ۔ امام ابو حنیفہ و اے چیزانی کستیں، اے چیزانا بدعت سمجھی۔ تو امام ابو حنیفہ ءَ کستیں فالو کنگ، امام ابو حنیفہ تو فالو کنگا نہ۔ اور نہ کستیں حضرت عمر و حضرت علی ءَ را کستیں تو فالو کنگا ئے۔ اے بنیاد ءَ کستیں نہ یک مردمے ءَ را کافر قرار دات کت کنے، نہ اسلام ءِ دائرہ خارج کت کنے۔ او نکاح کستیں پروشگ یک معمولی چیزے سمجھتا شما؟ نکاح یک ایگریمنٹے کہ استیں دو مردم ءِ درمیان ءَ سرجمیں زند ءِ گوازینگ ءِ بارہ کنگ بی۔ اور نکاح ہما وھد ءَ پرشی کہ نکاح کہ استیں مردم دوئیں جن و مرد ننداں فیصلہ کناں کہ مرچی ءَ پد کہ استیں ما وت ما وتا زندگی گوازینت کت نہ کنیں، ما فیصلہ کتا کہ ما وتی زندگی ءَ علیحدہ بیں اور آیانا بالکل کہ استیں دلجم باں اے حوالہ ءَ۔ نوں کہ استیں آ گوشی وتی جنینا کہ مرچی ءَ پد کہ استیں منا ترا گوں تعلق نی، منی وتی تعلق ختم بوتا۔ ایشی ءَ چہ باوجود اے تعلق ختم کو، 3 ماہ ءِ توکا رجوع حق استیں، 3 ماہ ءِ توکا بغیر نکاح تو رجوع کت کنے۔ اگاں 3 ماہ گوست، پدا کہ استیں بغیر آ جنین اے نہ کہ برو دگہ جاگہے کہ استیں سور سانگ بکن، سور سانگ نہ، بلکیں کہ استیں سے رندا ترا یکیں جنی ءَ گوما اختیار دیگ بوتا۔ 3 ماہ گوست، رجوع نہ کو، اگر دوبارہ کہ استیں بجتے، پدا آئی گوما نکاح کت کنے، اور نکاح کہ کو، پدا کہ استیں ہمے معاملہ پیش آتک، پدا ہمے معاملہ پیش آتک، گڑا 3 ماہ گوست، پدا طلاق دا، پدا 3 ماہ کہ استیں گوست، 3 ماہ درمیانا رجوع کت کنے، اگر 3 ماہ درمیانا رجوع نہ کو، 3 ماہ گوست، پدا تو اے جنی آدم ءِ گوما کہ استیں دوبارہ نکاح کت کنے۔ نوں سہمی رندا کہ بو، سہمی رندا کہ بو، گڑا کہ استیں تو اے جنی آدم ءِ گوما نوں نکاح کت نہ کنے۔ اور اے ایگریمنٹ کہ استیں گوں عقلی بنیادا مردم فیصلہ کن، ننداں، گپ و تران کناں، نوں کہ استیں بیت۔ ایشیا گوں اے گپا گوں چہ کاریں کہ یکیا کہ استیں گانا جتا کہ نور پاکیں گل مہدی ءَ، تو آئی ءَ را کہ استیں اسلام ءِ دائرہ چہ کار چہ کنے، آئی ءِ نکاح کہ استیں پروشے۔ نکاح کہ استیں آیا انچیں معمولی چیزے کہ پہ لبز ادا کنگا کہ استیں پروشی۔ طلاق ءِ جند کہ استیں تو اگاں طلاق بگو کہ استیں آ نکاح تئی نہ پروشی۔ جنی آدم ءَ را بگو تر طلاق ایں تو استیں عقلی حوالہ ءَ فیصلہ نہ کتا، اگاں یک جذباتی فیصلہ کو تو تی فیصلہ منٹے توکا واپس زرت کنے، 3 ماہ وقت تر داتا اللہ تعالی۔ الطلاق مرتان۔ قرآن مجید ءِ توکا بیان بوتا اے قانون کہ استیں طلاق ءِ۔ اور من تو ایشی ءَ را کہ استیں دگہ حلالہ چکا داتا کہ استیں سہ طلاق بدے اور پدا حلالہ بکن، دگرے گوما سور بکن، نوں بیا کہ استیں آئی گوما سور کت کنے۔ اور نہ کہ استیں ادا رجوع ءِ آپشن مئے کرا استیں، نہ کہ استیں سہ آپشن۔ الطلاق مرتان، سہ طلاق ءَ چہ مراد اے نہ کہ تو کہ استیں سہ طلاق بدے، طلاق یکے تئی فیصلہ ایں، تو فیصلہ سنائیں بس۔ آ سہ کہ استیں کہ گپ کنگ بی، سہ رندا ترا حق دیگ بوتا گوں یک جنی آدمے گوما۔ تو ایشی ءَ را کہ استیں مذاقے جوڑ کتا، اے قانون ءَ را مذاقے جوڑ کتا۔ اور اے کہ استیں ایمان ءَ را مذاق جوڑ کتا، نکاح ءَ را مذاق جوڑ کتا، طلاق ءَ را مذاق جوڑ کتا۔ اے رویہ کہ استیں اسلامی رویہ اے نہ، دینی رویہ اے نہ، اے مردم چہ دین ءَ واقف نہ، اور اے مردم خامخا کہ استیں اسلام ءِ ہما بنیادی چیز کہ استاں، آیانی توکا کنفیوژن پیدا کنگا ہاں، یک تشددے پیدا کنگا ہاں، یک سوسائٹی ءِ توکا یک انچیں ماحولے پیدا کنگا ہاں کہ آ ماحول کہ استیں، آ ماحول ءَ یورپ ءِ توکا بلاہیں انقلابے پیدا کو کہ استیں کلیسا ءَ را چہ بغاوت کو مردماں، ادا بھی مردمانی توکا انچیں ماحولے پیدا کنے کہ اسلام ءِ جندا چہ بغاوت بکناں۔ تو گوشگے مقصد اش کہ مارا گوں محبت و احترام و عزت ءِ گوما وتی پیغام سر کنگی مردمانی کرا۔ مردم مناں نہ مناں، ما آیانی وکیل نہ ایں، مردم مناں نہ مناں، ما آیانی نگران نہ ایں۔ ما کہ استیں نہ تعلقاتاں وتی آیانی گوما ختم کنیں، نہ کہ استیں ما وتی رشتہ آیانی گوما ختم کنیں۔ مئے کار کہ استیں حق کہ مارا سر بوتا، ما چیزا را حق منیں، آ گپا کہ استیں حقا ما دومی مردم کرا سر کنیں۔ مئے قرآن مجید ءَ را مارا ہمے درس داتا، مئے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ءَ مارا ہمے درس داتا، مئے امام ابو حنیفہ، مئے امام کہ استیں امام شافعی، حضرت ابوبکر، مئے کہ استیں مہدی علیہ السلام، سرجمیں مردم مارا ہمے درس داتا۔ اور اسلام، اصل اسلام ءِ درس ہمیش ایں۔ اسلام کہ استیں ننندی نفرت نہ پھیلائینی، اسلام ننندی کہ استیں مردمانی سرا نگران نہ ایں، اسلام ننندی مردمانا کہ استیں زاہ و بد نہ کن، اسلام ننندی مردمارا کہ استیں خرابی ءِ نیما جان بوجھ کر چگل نہ داں۔ آ محبت ءِ، امن ءِ یک پیغامے، ہر مردم آئی ءَ را حق سمجھی، گوں محبت ءِ، گوں عزت و احترام ءِ گوں دومی مردم ءِ کرا سر بکن۔